صاحب ابا هي ويهاري ويهاري ٿڪائي ڇڏيو اٿئي ڪو مرغو ئي نه لڳو آ. صاحب اٿي ڀلا سو کن ته ڏي ڪجهه وٺي اچون کائون ڏاڍي بک لڳي آ. بس ڪيو ڙي سو ڏي هو چي هيئن ٿيو آ هو چي هونئن ٿيو آ اڙي مون کان پڇا ڪئي اٿو صبح کان وٺي بنا اڌ ڪوپ جو چانهه پيتو آ بس رڳو. الله ڀائي اسان کان وڌيڪ سڃو آ. صاحب او صاحب هٿ لڳو. السلام عليڪم وڏا. وعليڪم السلام. وعليڪم السلام ڪير جوان آيو. آيا موالي آهيون ٽائيم گهڻو ٿيو آهي صاحب. ٽائيم ٽائيم ساڍا پنج ٿيڻ وارا آهن توهان کي گهڻو کپي. ها صبح کان هاڻي هتان ئي ته ڪو ٽائيم ئي صحيح نٿو ٻڌائي ڪو چئي ٿو هڪ ٿيو آ ڪو چئي ٿو 12 ٿيا آهن ڪو چئي ٿو 10 ٿيا آهن ٽائيم ئي صحيح نٿو ٻڌائي. اڙي صبح کان وٺي جنهن ٽائيم جي تون جيڪو پڇا ڪندين ته 10 هوندا 10 ٻڌائيندا نه اڙي هاڻي 5 ٿي ويا آهن صبح کان وٺي نڪرندين ته نيٺ ڏهن کان شروع ٿيندو نه 10 12 11 1 2 3 ائين ٿيندو نه ڪم هاڻي ويندين ڪاڏي تون ٻڌاء. صاحب رستو ڪاڏي ويندو اي صاحب. ها. رستو ڪاڏي ويندو؟ رستو؟ رستو هتو هيئن ويندين، هيئن وڃي اڳتي ويندين، اڳتي اهو جيڪو ٿي پمپ اٿئي باء پاس وارو. صاحب پمپ کان پوء رستو ڪاڏي ويندو؟ پمپ کان پوء، پمپ کان پوء وري هيئن لڙندين نه، سڌو شاخ تي بلوچ هوٽل تي. ان کان پوء ڪاڏي ويندو؟ ان کان پوء؟ ها. ان کان پوء سڌو الله جي ٽاور تي. صاحب ان کان اڳتي ڪاڏي ويندو؟ ان کان اڳتي، ان کان اڳتي، ان کان اڳتي ها سڌو ڪوٽو موٽو چوڪ تي. ان کان پوء ڪاڏي ويندو؟ صاحب ٿاڻي جو ڏس ڏيس ڇو نٿو؟ سڌو ٿاڻي تي هلي هڻون. ان کان پوء او هتي ٿاڻي تي وچ وچ تي ان کان پوء، ان کان پوء اڙي وڃڻو ڪاڏي توهان کي ڳالهه ته ٻڌاء. صاحب ناراض نه ٿي، نه ٿي ناراض. وڏي کي دعوت تي وڃڻو آ ابا، دعوت تي. دعوت تي؟ ها دعوت تي. دعوت تي وڃڻو آ. جگو در جو رستو ٻڌاء نه تون. اڙي اڙي بيهو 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 ڳالهه ته ٻڌو، ڳالهه ٻڌو. دعوت توهان کي دعوت آ نه؟ ها ٻڌ موالي يار ڳالهه ٻڌ. هاڻي وڃين ٿو دعوت تي نه، هي منهنجي جمعدار يار جاڙي کي وٺي وڃ، هنن کي ڏاڍي بک لڳي اٿئي يار، ۽ هنن کي ٿورو ڀت ته وٺي ڏجانء، هي ٿيلهي اٿئي، ۽ هي ٿيلهي جمعدار جاڙا، هي ٿيلهي کڻي وڃ، ڀت ياد ڪري وٺي اچجانء ها نه. او صاحب ٻڌ ته سهي ابا. ها. ڀت جي دعوت نه آهي ابا. باقي؟ ڀنگ جي دعوت آ.